هیچ نوع مشروعیت این گروه در نسل муҳаммад зоҳир ақбар, сафири ҳукумати пешини Афғонистон, ки ҳоло худро намояндаи сиёсии мардуми ин кишвар дар Тоҷикистон меномад, як номаро ки гуфт Толибон паҳн кардаанд, дар ҳузури хабарнигорон пора кард. ин нома фармоне будааст дар бораи таъини нафаре ба ҳайси котиби аввали сафорати Афғонистон дар Тоҷикистон, ки гӯё Амирхон Муттақӣ, вазири корҳои хориҷии ҳукумати Толибон имзо кардааст. مکتوبی که به اصطلاح از طریق طالب‌ها در رسانه‌ها سرازیر شده در نزد ما موجود است. احترام به کلمه مقدس هم که در بالای هم تذکر رفته است. من به مردم اطمینان میتم که تا آمدن یک نظام مشروع هیچ نوع مشروعیت این گروه در نزد ما نداشته. طالبان که 2 سال از حکومت افغانستان رو در دست دارند، در این باره رسما چیزی نگفتند. سفیر حکومت پیشین افغانستان در 2 سال اخیر از منتقدان سرسخت طالبان است. وی میگوید در این 2 سال با حکومت طالبان هیچ رابطه‌ای نداشته است. هرچند ماه مارس امسال خبرهای نشر شد که نمایندگان حکومت طالبان از بینای کنسولگری افغانستان در شهر خاروق دیدن کردند. نمایندگی کنسولی ما در خاروق به هیچ صورت نزد طالبان است. ما او را به خاطر نداشتن امکانات اقتصادی به تعلیق در آوردیم و همکارای ما در اینجا کتمان کار ادامه میدن. بینای کنسولگری گنرالی افغانستان در شهر خاروق ماه فوریه امسال از حمله بهمن یا ترمخ خراب شده بود. مقامات تاجیکستان خبر آمدن نمایندگان طالبان را به شهر خاروق تصدیق یا رد نکرده بودند. بعد سرنگون شدن نظام جمهوریت در کابل، چند کشور از جمله ایران نمایندگی‌های دیپلماتی افغانستان را در اختیار گروه طالبان گذاشت. تاجیکستان که خواستار حکومت فراگیر در افغانستان است، در این 2 سال نمایندگان دیپلماتی طالبان را قبول نکرده است و بینای سفارت افغانستان در اختیار سفیر حکومت پیشینه باقی مانده است.